يا قربانا شهيا فرج عنا، يا سميحا غافرا كرر ساق اليمين، يا حملا صار نفسي حبرا مكرما، لتكن يا رب تضاطم بمراحمك غفورا، فالقربها هي يدي لك المجد. معي يسوع المسيح من بين الاموات، انتصاره على الحياه وعلى الموت، يلي هو بعطينا الحياه كلنا سوا. نحط ايدينا مع بعضنا بعض، نصلي الصلاه يلي يسوع علمنا تلميذه. Before we can, our brothers and sisters, and let's offer Lord's Prayer for you, you raised from the dead and give us life. Let us pray. أبانا الذي في السماوات، يتقدس اسمك، ليكن ملكك، لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض. أعطنا خبزنا كفاف يومنا، واغفر لنا ذنوبنا وخطايانا كما نحن نغفر من أخطأ وسائلنا، ولا تدخلنا في التجارب، لكن نجينا من الشرير، لأن لك الملك والقوة والمجد إلى أبد الآمين. لا تدخلنا يا رب امتحان التجارب، لأننا لا قوة لنا عليها، بل نجينا من كل شر، لأن لك الملكوت والقدرة والمجد، وابنك الوحيد وروحك الحي القدوس الآن وإلى الأبد. آمين. السلام لجميعكم. Yeah.
Oppure Silvio, la donna sei loro, hai scelto io. Thank you.
نتذكر الهوتيل اللي احكي في لنتنا بالطيبية بيام دي سوى بس بين الأموال أنا بكرة اللي ديس الساعة 12 children they do the Easter play and نهار الثانين Monday we have the mass تهيئة قرية العزراء بيام دي سوى المسيح من بين الأموال نهار الثالثة ما فيش الديس نهار الأربعة تبع الديسات من عشية نهار الأحد الشيب كنا عنا الديس الديس والجناس الأربعين على نفس المرحوم لبيب ميرزا كذلك على كمان حبيب شورجي كذلك والكل اللي مسجلين اساميهم كمان بكون عندنا بابتزم دانتي ليشا الساعة 1 والساعة 2 ساركيس زكريا كذلك سبيشال ثانكس جو فور ذا سبيشال فور ذا سبورت ذا يوث جروب ان سان باتريكس داي بارتيز Thank you for all the sponsors and what was led by and the youth group. Thank you for all supporting. It was very successful and they have net profit at $3,300. This thing for all the family, they preparing the youth group to go to the convention in Toronto in May 23, 25 and 24. And we thank you for your supporting, and we thank you for everyone who supports you, the Orphan and Lebanon. And we collected until now $1,280 in this jar, and we want to send it for the orphans in Lebanon. And we still we have a few days, and this will be sent it next week to Lebanon and Tahiyya fi Tariq for Tony Nahle, who is responsible to feed all the orphans in Lebanon, especially the Syrians, Lebanese, and the Iraqi children. Scholarship programs as we started in this year, and we have to submit your application form, and you can support all people you know in the, to move from the high school to the university or St. Clair or college. And we have a sponsor, we thanks for the sponsors. And anyone to put, to, please put this words, put your names. They are in online in the website of St. Peter, and we have it here in the back of the church. And special thanks for all the volunteers who supported during time of Lent and during time of Lent seasons, and especially the ladies and the volunteers who spent a lot of time and that do a lot of job here, decoration and everything. أنا بشكركم نفسي على كل مساعدكم أنا بشكر الجامعة على 30 حلو we thank you for the choirs and they have worked very good for to كلنا سوا لأنه بيرتلوا تكون عم تصدوا مرتين where you sing, pray twice and we thank you for all the time you did it for us especially with the children And now we want to give you a final blessing and we invite everyone to go downstairs and the lady they give to roses Thank from you. The tomb of Jesus and the youth group they give up the chocolate. And after that, Ilna Sawa, they invite us to go downstairs. When I'm not inspired, my partner, ومنك صادق والخادم وكل ذبائح الاباء وقرابينهم ثم قبلت قرابين الرسل والاباء الشهداء المؤمنين باسمك الذين اطفوت باعمالهم هكذا يا رب فبرحمتك وتحملك هذه الذبيحه المقدسه التي قبلناها واجعل بها للخطا الصعب للمرضى الشفاء لمنكسري القلوب رجاء وللمهجرين ملجا وللحزان عزاء وللموت راحة وللأسرى خلاصا وللأرامل معينا وللأيتام مدبرا والمسافرين رفيقا والبعيدين مرشدا والقريبين حافظا وللأطفال سعادة وللأوطان سلاما وللشيوخ معينا ويا أمير رحمتك تبارك هذه البلاد كندا وهذا الموضع وسكان المؤمنين باسمك اصرف عنهم يا رب الأزمنة الرديئة والأحزان الشديدة نجي من التجارب المهلكة وادفعهم يا رب ما يؤذي أجسادهم وما يهلك نفوسهم يا رب انصر حكماننا المؤمنين باسمك القدوس
اغفر خطاياي وخطايا هذه الجماعة بشفعة سيد المنون ومن يوحنا معمدان ومرض قدس وجميع القديسين لآن وإلى الأبد. Thank you.